ايم ڪيو ايم پاڪستان جي وفد خالد مقبول صديقي ۽ سنڌ اسيمبلي ۾ مخالف ڌر جي اڳواڻ خواجه اظهار الحسن جي اڳواڻي ۾ پيپلز پارٽي سنڌ جي صدر نثار احمد کوڙي سان ملاقات ڪري 22 آگسٽ تي ڪوٺايل آل پارٽيز ڪانفرنس ۾ شرڪت جي دعوت ڏني. ملاقات بعد ميڊيا سان ڳالهائيندي نثار احمد کوڙي چيو ته پارٽي قيادت سان مشاورت بعد ڪانفرنس ۾ شرڪت ڪرڻ يا نه ڪرڻ جو فيصلو ڪيو ويندو. نثار احمد کوڙي چيو ته ڊاڪٽر فاروق ستار بيان ڏنو آهي ته سمورن ڌڙن کي گڏائڻ لاء ايم ڪيو ايم پاڪستان تي دٻاء وڌو پيو وڃي، ٻڌايو وڃي ته ايم ڪيو ايم تي ڪنهن جو دٻاء آهي؟ وفد جي اڳواڻي ڪندڙ خالد مقبول صديقي چيو ته ڪانفرنس ۾ ٻڌائڻ جي ڪوشش ڪنداسين ته پارٽي مٿان ڪنهن جو دٻاء آهي، سندس چوڻ هو ته هنن ملڪ خاطر پنهنجي قائد کان الڳ ٿيڻ جو فيصلو ڪيو، ڪنهن کان حب الوطني جو سرٽيفڪيٽ وٺڻ جي ضرورت ناهي. ديکهين اگر ڪوئي ايسا دباء هي يا ايسي باتين هين تو ڪل ڪي پريس ڪانفرنس ۾ اس پي بات هو ڪل ڪي آل پارٽي ڪانفرنس ۾ اس پي بات هو سڪتي هي مين سمجهتا هون. ڪه شايد ان ڪي تقرير ڪو ٿوڙا سا هٽ ڪي اس ڪي هيڊنگ بنائي گئي هي. هوڏانهن پي ايس پي کي شرڪت جي دعوت ڏيڻ لاء پهتل وفد سان ملاقات بعد پي ايس پي اڳواڻ انيس ايڊوڪيٽ دعوت قبول ڪندي چيو ته 22 آگسٽ نجات جو ڏينهن آهي، کيس يقين آهي ته ايم ڪيو ايم پاڪستان وطن جي غدار خلاف چٽو موقف اختيار ڪندي. مين سمجهتا هون اب متحده قومي موومينٽ يقينن اس بات ڪو اڇي طرح سمجھ رهي هي، ڪراچي ڪي عوام ڪي آواز ڪو سن رهي هي، ڪراچي ڪي لوگون ڪي آواز ڪو سن رهي هي تو مجھي يقين هي ڪي ڪل متحده قومي موومينٽ اس را ڪي ايجنٽ غدار وطن ڪي خلاف يقينن اپنا ڪوئي واضح موقف اختيار ڪري گي. پي ايس پي اڳواڻن سان ملاقات بعد متحده اڳواڻ عامر خان ۽ فيصل سبزواري جو چوڻ هو ته اسان جي پارٽي لنڊن کان لاتعلقي ڪري چڪي آهي ان ڪري غداري جو سوال غير اهم آهي. سندن چوڻ هو ته سياسي تلخين باوجود هنن وڏو قدم کنيو آهي. جو به هم ڪل بات ڪرين گي پريس ڪانفرنس ۾ آل پارٽيز ڪانفرنس ۾ وہ آپ ڪي سامني آ جائي گي اور جو همارا پارٽي ڪا موقف هي وہ هم اس سي پهلي بيان ڪر چڪي هين لندن سي لاتعلقي ڪر چڪي هين. ڪه هم سب ڪي پاس چل ڪر جا رهي هين يه دعوت the ڪر لي ڪر ڪه تشدد اور تصادم ڪي سياست ڪيي بغير وطن عزيز ڪو مضبوط بناني ڪي ليي سياسي آوازون ڪو منيمم ڪامن ايجنڊا ڪي اوپر لايه عمل اختيار ڪرنا پڙي گا اور اس ڪي ليي هم حاضر هين. ٻئي پاسي حقيقي سربراهه آفاق احمد پڻ دعوت قبول ڪندي چيو ته جيڪڏهن پاڪستان ۽ هندستان گڏجي ويهي سگهن ٿا ته اسان ڇو نه؟ سندس چوڻ هو ته هو اڳ به چئي چڪو هو شهر جي بهتري لاء هو نائن زيرو وڃڻ لاء به تيار آهي. ايم ڪيو ايم پاڪستان جي اڳواڻ عامر خان جو چوڻ هو ته سياسي اختلاف ۽ نظريا هڪ پاسي پر کين هڪ ٻئي سان ملڻ جلڻ گهرجي. ڪئميرا ٽيم ۽ ساٿي رپورٽر فياض قريشي سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.